دابا قولي لي اش لابسه انت باش بغيت نشوف. دابا انت مرأة مغربية، بان لي داك الشيء مخنشلاه انت سارقاه من الجزائر. قولي لي. انا دوك الجزائر بعت ليهم، انا في 2005 كنت كنبيع ليهم بالجملة. اش كتبيعي؟ كنت كنبيع ليهم القفطان والتكشيطه. كتخنشليه من عندهم وتبيعيه لهم؟ لا، كان كيجي السيد جزائري كان كياخذ من عندنا هنايا، ونهار جاو كيشوف غير ال dessert، هذيك الساعة باقا ما مشيتش لكندا، شاف ال dessert عندنا في مراكش غير في الكرارس، بقى كيدير ها، قال لك ما يمكنش، بقى حال فمو غير ال dessert اللي كيتباع عندنا في الكرارس، وما قال لك البنان ما عندهمش. على انتم عندكم ال dessert في مراكش؟ لا، ما عندناش حنا ال dessert في مراكش. قولي لي ديك اللبسه تبارك الله اللي لابسه اختي، شنو هي هذه؟ هذه deux pièces، هذه بحال نقول تكشيطه، غير هي انا ما دايراش لها الحزام. هاد التكشيطه تقول عندها هذيك، هذه تقريبا يكون عندها شي 80 عام. هذه باليد، بالناش مخدومه، هذه مخدومة بالضريس ديال ممكن سؤال؟ مصممة، ممكن سؤال؟ أنا من الجزائر، ممكن سؤال؟ بلاتي اختي، غير صبري غير صبري غير صبري، بلاتي غنسول. OK، معليش تقولي لنا الطرز تاع القفطان؟ معليش تعطينا اسم الطرز ولا السفيفة ولا انسى. وهذيك العقدة واسمهم. خليها تشرح. من حقي نسالها، من حقي نسالها، مادام القفطان تاعكم والتكشيطه تاعكم نسقسيها. انسى، بلاتي صبري. انا متمكنه. غير صبري غير صبري، ما عنديش انا اللي كيحل الميكرو هنا، الطابور يحترم الله يخليكم. ومنين يبغي شي واحد يقول لي الله يخليك واش نقدر نطرح سؤال. OK، قلتي لي مناش هادي، شوف هذا، هادي بالناش مخدومه، هادي مخدومة بالخدمة ديال المعلم باليد بالصم الحر. هنا كاينه التاج كيف ما كتشوفوا، هادي ماشي الدبانه، الدبانه كتكون هنا جوج عوينات، هذا كتسمى الرشمه ديال التاج. هادي كتخدم تقريبا كيبقى فيها السيد حتى شهر ونص باش انه يزوقها. هادي باليد شهر ونص باش انها غتزوق، ماشي بالماكينه. ماكينة هذيك حنا كنبيعوها بالجملة دغيا، نقدروا نوفروا حتى 1000 قطعه في اسبوع. سواقي، كنسميوها السواقي، بلاتي. سواقي بهذا المعنى، اما هذا هذه حنا كنقولوا لها سواقي، هذاك الشيء ديال 120. سؤال رضوان. ويلي مشكلة هذه، تصبري بلاتي، هنينا تهنينا. بحال دابا حنا هذه سواقيه 120 درهم ولا 130 درهم. oui، هذاك فيها ماشي دولار والدبان، هذيك غير دبانه والوسط ديالها تاج. هذه الماكينه، هذه الماكينه. معليش سؤال، صح الدبانه تاع من؟ الدبانه تاع من؟ ديالكم، غير صبري. نعم صح، والطرز واسمو الدبانه تاعنا الدبانه الجزائرية، وعندي فيديو يثبت ما اقول، عندي فيديو يثبت ما اقول بلسانكم. هذا منين نتوما ديالكم، علاش كتجيو عندنا تشرو من عندنا وحنا صافي نسايا. نقول لك علاش انا نجاوبها، خلوني نجاوبها معليش، انا نقول لك علاش ندو من عندكم. قطعي الميكرو، تجي نوبتك. ديالكم الدبانه وديالكم الحنش وديالكم النحلة. اخر مرة غتطلقي ميكرو خمسة غنزلك. شدي نوبتك الله يرضي عليك، تجي نوبتك واشرحي لنا كي بغيتي الله يرضي عليك. خليناها في الدبانه ياك ولا فين خليناها؟ في السواقي. كملي ليها كملي ليها. هذه ماشي ديالي، هذه ديال ماما، ماشي حتى ديالي انا، هذه ديال ماما. انا شوف قلتي لي انا ما ابدا واش دايرة بحساب انكم كتوروا يعني اشنو عندكم، انا غنوريك اشنو عندي. انا غير حاطه موجده باش ندير، لانه عندي باش ندي معايا لكندا شي حاجة اللي هي عندها فوق 120 عام. قولي لي وريني. انا غنوريها لك، غنهز التليفون ديالي وغادي نوريها لك. يلا. OK. اخوان. هي كلمة. انسى، اخر انذار، اقسم بالله تنزل اختي. اخر انذار، قطعي الميكرو. غير واحد الكلمة اللي جات على خاطرك الاخ، الخوت كاملين غير يدخلوا الحساب ديال الله يرضي عليك. ابوناو معاها. بلاتي تتبير باش نكون انا عزيز علي نكون ديمقراطي. وريني اختي. Attends نشوف غير ملي كتقلب هاد الكاميرا لان هنا الميكرو غنزلو الله يرحم الوالدين، وقيلا كيبركو deux fois. الصراحة ما عرفتش كيفاش غتقلب ولكن انا قلبيها هكا قلبيها. شنو هادي؟ طوس السوبيره والزلايف ديال الطوس. شنو هذا؟ الطوس. شنو هذا؟ البورسلين. شنو هذا؟ بدي غير على الله، تبارك الله ما شاء الله ما شاء الله. نزيدكم ولا برك؟ بارك عليك اختي، بارك عليك، تبارك الله. عندك شي حاجة اخرى توريها لنا تما rapidement؟ فحالاش عطيني غير exemple نوريك، ماشي مشكل. الصالون المغربي، الصالون المغربي. حيت انا جامعه كلشي اللي انا عندي في الدار في المغرب، جامعه كلشي. غنوريك واحد الصالون كنديرو دايرة في ال couloir، غادي نوريه لك. تبارك الله ما شاء الله. صالون. تبارك الله. ما عرفتش كيفاش غنوريه لك، ولكن هذا غير باين في ال couloir. باين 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 تبارك الله، صالون مغربي. هذه سقاية، هذه راه مستحيلة تكون عند شي وحدين اخرين، لان هذا المعدن، هذا خدمة هذا ديال المعدن، هذيك خدمة ديال المعدن، وهذا بحال البيفي ديالها. تبارك الله. وهذا شنو هذا؟ طبق هذاك. هذه الطبيقه. هادشي حنا عندنا في الايام العادية، هادشي كنوريك. قلتي لي انا ما عارفاش، انا جاية نهضر غير على المحتوى ديالي، انا ما جاياش نهضر على اشنو عندنا في الدار. OK، لا شوف حنا عابس الاخوان، لان هذا الشيء كنوريهم راه كاع الاسر المغربية والمنازل المغربية كلها عندهم. غنشكرك بزاف. اللي بغى يشوف المحتوى ديال بشرى، ياك بشرى اختي، يدخلوا عند بشرى، وتبارك الله عليك اختي بشرى. باغي يصبروا اختي الخنساء، مرحبا بك لاله. الله يسلمك. ميرسي، بصح ما عجبتنيش اليوم. تخليها تبيع مرة على مرة تفتح المايك تهضر بحرية. انا هضرت زوج خطرات مع هذيك المصممه، ما خليتنيش même pas ندير معاها مداخله. انا دوكا كي نهضر، لا ما نسامحكش، اسمح لي، حقرت هذه سموها حقره. نقول لك علاش، parce que انا حبيت نسقسيها على اصل القفطان، est-ce que مغربي ولا جزائري، حبيت نسقسيها على اصل الطرز. لا انا حبيت non ما نسحقش الجواب من عندك نتايا. هي مصممه عندها l'expérience. Non هي مصممه، معليش انا نهضر. تتبيرت، غنبدا نحيد في حوايجي. تتبيرت ها العار. تتبيرات تسموك حنونه، يا حنونتي يا حنونتي، حنايا نقولوا يا حنونتي. دقيقة ولا واحد الجواب، خليني دقيقة. ها العار خنساء، please calm down. حنا خليني نهضر وحنهبط، مش حنطول هنايا. هي تتبيرت لاله. دابا انا كنقول لك، انا تنقولها لك جزائري يا لاله. ما نسحقش تقول لي جزائري. هذا اللباس القبائلي تاعكم خاص بكم، على بالنا به، الله يبارك. اكيد ديروا لهم في ال publicité. معليش ترجعي الصورة اللي كنتي حاطتها من قبيلة تاع اللحم وهذاك تاع العروسة، معليش تحطيها. خنساء ونسي لي تتبيرت. حطي لنا التصاوير وانا نجاوبك. خنساء انا قاطع عليها الميكرو، ما نخليهاش. انا نهضر معاها normal، انا نهضر معاها normal، انت راك مقلق. دوي مع هاد 1900، ما تدويش معايا انا. هالعار نسايها هي دابا، ما عليناش. دابا اكيد نتوما عندكم في كاع المنازل. نتكلموا على القفطان، نتكلموا على القفطان الجزائري. القفطان الجزائري مطرز بالطرز الجزيري والدبانه والدولاره الجزائرية، واللي يحب يتاكد يروح يقرا كتاب Costumes du Maroc، يهضر بالتفصيل على القفطان الجزائري وكيفاش الجزائريين اثروا في وجده وتطوان وعلموهم القفطان. متفق معاك خنساء. دابا وريني الدبان. القفطان اصل كلمة القفطان هي القرفطان. خليني نفصل لكم واش معناته القفطان. صبري خنساء. دابا انا غير دابا انا هادشي اللي قلتي كله متفق معاك، كله اللي قلتي. يعطيك الصحة، يعطيك الصحة. وريني الدبانه. اول شيء انا كي طلعت هنا في الكاس، طلعت باش نهضر بالادلة ونبين لكم، نبعث لكم، نهضر بالمصادر. انا ما نهضرش من راسي، نهضر بالمصادر، وانت تروح للمصادر هذوك وتتحقق. انا ما طلعتش ندير لك publicité هنايا، ما طلعتش ندير لك الاشهار. انا بغيتك ديري عندي الاشهار. Non انا ما طلعتش ندير الاشهار. كاين حاجة اسمها اليوتيوب، كاين حاجة اسمها اليوتيوب. شوفي انا الليلة باغي ندير لخوتي كلهم الاشهار، كلشي باغي ندير. انا ما نفتحش. رضوان اسمح لي خويا، اسمح لي خويا، كلامك كبير. انا طلعت ما طلعتش باش نفتح la cam، انا ما نقدرش نفتح la cam خويا. انا ما jamais في حياتي درت la cam ولا فتحت live بلا cam. صافي ماشي مشكل. OK ماشي مشكل. هذه شغل حاجة شخصية. ما يعطيك الصحة. مرحبا. قولي الصالون اللي كنتم تتكلموا عليه، الصالون اللي كنتم تتكلموا عليه، الحمد لله يا ربي، فنانين مشهورين فرنسيين من بلجيكا، من جميع الدول، راسمين الصالون الجزائري. وراني حاطه صوره لبلجيكي وداير وني دايرة شغلي، دايرة zoom على كل منطقة من الصالون الجزائري قديما. بارك الله. بما انكم كاين بزاف اللي طلعوا وراو لنا الطاوس والسبع، عطونا صوره من الصور تاع الارشيف تاعكم مغربية متصورة مع الاواني الفخاريه مرسوم فيها الطاوس ولا السبع. اول سبع ظهر في الجزائر كان في ولاية بسكره، اللي سرقتوه وسميتوا رواحكم السبوعه، الاسود الاطلس. بالمناسبة اطول سلسلة لجبال الاطلس موجودة في الجزائر. متفق معك. OK. القفطان جزائري، اصل كلمة القفطان فارسي عثماني، اسمه القرفطان، وكان مقتصر على الرجال فقط. نعم كان مقتصر على الرجال فقط، وطوراته. ما تقاطعينيش، ما تقاطعينيش، ما تقاطعينيش، يلحق الدور تاعك، يلحق الدور تاعك وهادري، ما تقاطعينيش. القفطان كان مقتصر على اللباس الرجالي فقط، النساء الجزائرية من طورته وارجعته لباس نسائي. متفق معك. الجبادور كلمة عثمانية. متفق معك. معناته jupe d'or، jupe d'or معناته سروال دائر. على التواركه جابوه العثمانيين، جابوه العثمانيين الجزائريين. والجزائر طوراته وطرزاته بالطرز الجزيري والدبانه والدولاره. اختي خنسه. نعم. دابا قلتي الجبادور عثماني تركي، قلت لك. نعم، الجبادور عثماني والقفطان عثماني، كلش جاكم، كلش جاكم من عثمان، كلش جاكم من تركيا، والعثمان متبريه منكم كاع، ما جاتش عندكم للمغرب. العثمانيين احتلوا غير الجزائر فقط. لا لا خنسه، لا لا خنسه، غير العرب شوية، سيري معايا. انا نفهم فيكم، انا نفهم فيكم، لازم نهضر معكم بهذه الطريقة باش تفهموا. لا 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 خنسه، ما مزيانش هادشي لصحتك، غادا تعصبي. معليش، تفضل، معليش، اسالني، من حقك تسالني، معليش. ما تعصبيش العرب. ماشي معصبه، ماشي معصبه، façon de parler. لا لا، ما كنضم كتكمي. OK، non jamais. ايوا صافي، الله يعفو، ماشي مشكل. دابا قلنا لالا الجبادور، قلتي تركي عثماني، قلنا الدنيا هانيه، ولكن قلتي لي ال jupe d'or. دابا انا كنتسائل شنو علاقة الفرنساويه بالتركيه؟ هو يقولوا جبادور، انتم كيفاش تعيطوا له؟ تعيطوا له جبادور. جبادوره، حنا كنقولوا جبادوره. voilà، جبادوره، جبادور اسمه، ماشي جبادوره، هذه اول مرة اسمع بها. اسمه جبادور، مطرز بالطرز الجزيري خويا. هذاك الطرز لو مطرز في الجبادور تاعك واسمه طرز الجزيري، وعندي فيديو مغربي يقول الطرز الجزيري، يقول الطرز الجزيري. خوتي، علاش تنساو الاصل تاعكم بالخف؟ كاين واحد الفيديو فيه ساعتين. متفق معاك خنساء. دابا انا علاش كنعيطوا؟ نبعثه لك. حنا كنقولوا جاب غيدور، داكشي علاش كنعيطوا له جادور. OK، ما على باليش كيفاش تعيطوا له انتوما. l'essentiel انا نعرف بلي جابادور كلمة عثمانيه. متفق معك. نبعث لك فيديو يهضر فيه بالتفصيل الممل كيفاش الجزائريين اثروا في تطوان وجده. كاين واحد التقاليد بزاف متشابهة في وجده وتطوان معانا ومعاكم بزاف، بحكم هذاك التاثر في وقت الاستعمار الفرنسي. متفق. فهمت؟ كانوا يهربوا يجوا عندكم، شغل تنقلوا بزاف التقاليد والعادات، حتى المالوف، حتى غناء المالوف تعلمتوه من عندنا واللي سجلتوه باسمكم. ايه، راني تفكرت، راكم كنتوا تهضروا دوكا على النقش، على النحاس، كنتوا توريو في السنيوات دوكا والنقش، وما على باليش. باش النقش؟ ايه، النقش على السني، على البقرات. على البراد. الله يرضي عليك، كملي الجمله، كملي الجمله. ما على باليش كيفاش تقولوا نتوما. النقش على الرخام. لا، النقش يكون على كلش، على الرخام، على النحاس، على الذهب، على الفضه، على كل شيء. متفق معك. صافي اختي، هالعار خنساء، غنشكرك بزاف، تحياتي. دقيقة دقيقه، نكمل غير هذه ونهبط. اسمح لي خويا، على بالي كثرت بزاف، سمحوا لي. شوفوا. النقش، ورينا ورينا ورينا. يا اختي، انا قلت لك ما نقدرش نفتح la cam، انا ما طلعتش انا ندير الاشهار. ديروا غير انتم الاشهار بزاف، الاشهار بدون مصادر. انتم تهضروا باش تهضروا، بصح المصدر ما كاش، لا غالب، تهضروا باش تهضروا، بصح باش تجيبوا مصدر من كتاب ولا وثيقة تثبت باللي هذاك الشيء تاعكم، الله يجيب. تهضروا غير باش تهضروا. مسامحه. النحاس، النقش على النحاس والفضة وهذوك الاواني النحاسيه سجل باسم الجزائر مؤخرا في اليونسكو. خنسه خنسه خنسه، هذه الكلمة اللي كتقولي راه عيب، هذه الكلمة اللي تبقيش تقوليها. واش من كلمة؟ هذه اللي كتقولي دابا، كتقولي انتم عيب. النقش. الرسم، الرسم. الرسم، قولي الرسم. اسمحوا لي خاوتي، الرسم على الاواني النحاسيه. دابا نعم. متفقين. الرسم، يا les Marocains، يا les Marocains، يا جوارينا، الرسم على النحاس والاواني النحاسيه راهو تسجل في اليونسكو باسم الجزائر، وانتم راكم سجلتوا المالوف او الغناء الاندلسي، سجلتوه باسمكم. ونتحدى اي مغربي يعطيني مدرسه من مدارس المالوف في المغرب. قسنطينه وحدها فيها خمس مدارس للمالوف. صافي، بارك بارك. انتم خلي لكم الرسم وحنا خلي لنا الشيء الاخر، متعادلين بحال هكذا. خنساء، طلقي الميكرو. خنساء، سديت لك الميكرو. علاش كوبيت لي المايك؟ هالعار. هاي باش تكالمي بشويه. هذا غير سؤال، واش تقبلي انت انكم نتوما خذوا الرسم وحنا تخليونا غير شي حاجة ممكن؟ بصح انتم الله يبارك راه عندكم وحده تضرب عليكم في اليونسكو، اللي تحبوا تسجلوها تسرقوها وتسجلوها عادي. خليونا خذوا الرسم، هالعار، خذوا الرسم. انتم خلونا، حنايا نطلبوا منكم باش تخلونا. صافي، المسامحه، صافي. شكرا خنساء، تحياتي وتبارك الله عليك اختي، شكرا جزيلا. خذوا الرسم، خذوا الخوت، هالعار سمحوا لهم في الرسم. صافي، الا غنبقاو ندبزوا على الرسم، على الالوان، خذوا الرسم على لا.